سلام كمي تصانحو كبرات تخطاتلتنا زبايتنا ميديا ايون از ساعة زحارنا يوم حدش زيناتات حيزنا مزينا لنا وانا وزخونو زيناتاتنا بأوانا نخبص حكم حدش تزخونكم سابسكرايب مقبار يترسعو شير لايك بمقبارون كتتوابعنا بخبرنا عدم TDF كل التزونات عفار حرا كم زوصات حبيرون حالافي حمشاي جنبار زخونا كونريل برهانو اقو بزملكات زوص سبر زينام مايز أبرز تخافته كبيد وجه زملكات بزحاب تجراي زتتألفات درونات بالسجنات فليتهم دو تجراي بخلت أنفتات زقط على وجه قبل علوان عزاز سراوي تجراي سجونت بزملكات كبراتنا نيجي أمنا يكالوتن بركت زبالة معبالتاتن كنا كافلكمينا كتكتاتلنا بخبرنا عدمكم حجي استرخب حبريتا كم زحبرو سراويت تجراي كلت زونات عفار كم زتغوصات صارت حبيرون بعلى حيل سلامنا بلز صوع عن صار تجراي زخنا حيلي قبل على سراويت تجراي وجه خفيته كم زقاني زقلص فلفلاتنا سراويت تجراي ونصره متقعد خكايد كم زقاني كاوت هدرو فلفلاتنا استرخب حبريتا يرد أتوقع حجة وانا النقاط على كم زركابن تحيل بسراويت بالسجنا دقاف انت تجبر اللقاء كم زي كألنا بمود عطاون ندحريت كهدم كم زتجدد تفليت أتوقع كاب جزءات تجراي وصي بخل التجمباراتنا بجزءات عفار كم زعتوان عب كل التزونات عفار زركبا ورداتات عفار بتحت سراويت تجراي كم زعتوا زجلت فلفلاتنا بالسجنا على حزب تجراي حسب يفشل كم زلان تحسنا بتجراي مقطعو كم زي خالن صبوت مرتي وسد كم زلان داتا جلس أيركا يوخن نبر بالسجنا أورما تجار حدا مكبال عمية يلون زجمرة بروجكت فرام فرايوجن عب تاريخ تجراي تعلم تاريخ كم زخنان كل التدك إنه بتتقرر أنفتات تسلفهم حدا مكتخاصو كاب مرأين العالم حفارة تاريخ كله كم زي خالن زجلس أمهرات كلت يوم حيلتات بزتنا وحدز مسؤولون بروجكت بالسجنا أورما زفشلون ميلاك فتر كم زلوات حساسي بمالهم إذا كم زيلان هالوا عبتي عبدوات عفار زقبر زلوجة حنت دران بالسجنا كم زتحمششة تجاليس عبز سومن زتحمششة بز حدرونات بالسجنا سلستا كم زبز أحد زجلس فلفلاتنا نفاريت وجة أوان كم زتحمششة حبيرام إذا كم زيلان هالوا حيل سلام تجرينا تبها لزز وع حيلنا إن هافتو كيروسان كالوت حالفت تعمص حيلن أبز ترخب لحمشاي جنبار كم زمسرات زفلت انتخون اتحيلين أبزبلت قعيز مسفانا مستوقع عزانا يدبيع متقعات كم زقات أمو تحبيرهم بمسارات اتيس ترخب حابريتا وان عزاز حمشاي جنبار حيل سلام زخونا كونريل برهانو اقو متقعات كم زبصحون زترخب حابريتا يرد تحيلي جانا سرع من قصاص انتي جمرة بزتوصل لمتقعات بوزحات كم زتقودو زتقلص انتخوان وانا عزاز حمشاي جنبار زخونا كونريل برهانو اقوبوان اكالت متقعات كم زنبران بهواتي ترفاي ترف جنزاقيد زرزر حابريتا كم زي ترخبان فلفلاتنا يحبرون از كم زيلن هالو حيل سلامنا تبها لزصواع حيل بمعراب تجراي ون متقعات كم زخافتان ناتقلص ايركب أتجنبار سلسته بزبل زفلات كم فت صار تجراي زخون حيل بسلم تمتقعات كم زخافته تفليت أبتوجع سراويت بالسجنا وان دقافيه بكم زلا زجلت فلفلاتنا أتوجع كبير كم زخونان حجة وني أصل كم زلان حبيرة مالوان أبالات سمرت بارتن دقفت أتعمص حيلا زخون أكتيفيستات سلمت أتحيل كم زتوزع صارنا جلس زركبوا كان تخانو زي شاراويان زخون أكلات جن كساب حج زهابو ومرقاقز كم زي لا زترخب حبريتا يرد إذا كم زي لن هالوا أب منقط عماص حيلة بزتفت أراقونس ناب سقومت كم زتآتوا تحبيرهم قافل فلاه زترخب حبريتا كم زجلس أو كوناريل قبر جرجس عنداي زتبها لحلافة عماص حيلة نسن الزمرحم أبالات تحيلة أكيبهم مس أب قدمينا زلو TDF كنقط مدلوات سلازود أنا ناي حلينا مدلاو ونقبرو أبز حد سراجيزي ونقيتا ردانا بريزدانت النت كنملساينا نسخامون بزلك اعتدالو إيلو أبز ما يتقلقو عن كابتم أبالاتو حجة TDF كم قدم أيكونان أخل سلطانا وسيدن أخل متعر رايات جيرو تاتنا خيرانيوم وشتو أتسريو ناب حدا تحساس بامسئيو حجة مس TDF مقدام أقول مسوات مخفال سلازخونن كنقط ميبلنان زبل حسابنا زقربو إذا حبريتا مسقوم سلا تراخبو إيخوم تزاربو زلخوم إيلو كم زعسرام حجة استرخبو حبريتا يرد إذا كم زيلن هالوا كاب تجراي حج سبر زينا تقالحهم
ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ብልጽግና ዋና ሓለፍቲ ትግራይ እውን ኣብ ሰንሰለቱ እእቲዎም ከም ዝነበረን ምስ ብልጽግና ክገብርዎ ዝጸንሑ ርክባት ክከታተል ዝጸንሐ ድሕንነት ትግራይ ሕጂ ኣብ ትሕቲ ቁፅጽር ንኽውዕሉ ትእዛዝ ከም ዝሃበ ተሓቢሮም እቶም ኣብ ሰንሰለት ብልጽግና ከም ዝኣተው ጸብጻብ ዝቐረበሎም ድማ ዋና ኣዛዚ ፖሊስ ኮሚሽን ትግራይ ንምኽትሉን ከም ዝኾኑ ተገሊጾም ብልጽግና ካብ ጀነራል ወዲ ወረደ ክሳብ ሓላፈ ሰለያ ሰራዊት ትግራይ ተወልደ ዕምበባን ዋና ሓለፍቲ ፖሊስ ኮሚሽን ትግራይን ዝዘርግሖ ሰንሰለት ተኣማሚኖ ትግራይ ኣብ ትሕቲ ቁፅጽር ከም ዝእትዋ ተኣማሚኖን ተጸንሐ እኳ ብዘይገሞቶ መንገድን ብዘይገሞቶ ፍጥነትን ኩሉ ነገር ይፈርሶ ከም ዘሎን እቶም ከምኡ ዓይነት ክሕደት ክፍጽሙ ይኽእሉ እዮም ተባሂሉ ዘይግሞቶ ሓለፍቲ እውን ኣብ ትሕቲ ቁፅጽር ይውዕሉ ከም ዘለውን ዝረኸብናዮ ሓበሬታ ይረድእ ወዲ ወረዳ እውን ኣብ መቐለ ድልድል መሓወር ብልጽግና ከም ዘሎ ተኣማሚኑ ክኸውን ይኽእል እዩ ካብ ስልጣን ኣይወርድን ዝበለ ህዝቢ ትግራይ ብደቁ ተኻሒዶ ካብ ምርኣይ ንላዕሊ ጸሊም ታሪኽ የለን ዝበለ ፍልፍላትና ሕጂ ግን ትግራይ ካብ ብልጽግና ንምጽራይ ሓያል ስራሕ ይስራሕ ከም ዘሎ ገሊፆም ስለዚ ድማ ዋና ኣዛዘ ፖሊስ ኮሚሽን ትግራይ ንምኽትልን ጉዳዮም ብቤት ፍርዲ ንኽረአ ትእዛዝ ዝተዋሃበ እንትኸውን ኣብ ሙሉእ ትግራይ ዝርከቦ መሓወር ብልጽግና እውን ብዝህብዎ ዘለው ጥቆማ እናተጠላለፉ ኣብ ትሕቲ ቁፅጽር ሓይልታት ጸጥታ ትግራይ ይውዕሉ ከም ዘለው እንዳተጸብጸበ ይርከብ ካብ መቐለ ዝተረኸበት ውሳኽ ሓበሬታ ከም ዝገለጾ ሰንሰለት ብልጽግና ይበታተኽ ስለ ዘሎ ወዲ ወረዳ እውን ተስፋ ምቑራጽ ከም ዝጀመረን ብልጽግና ከድሕና ከም ዘይኽእል ከም ዝተረድአን ተገሊጾም ብልጽግናን ወዲ ወረዳን መሓወርን ብዝተፈላለዩ መንገድታት ተጠቒሙ ትግራይ ክበታተና ክሰርሕ ከም ዝጸንሐ ዝሓበሩ ፍልፍላትና ሕጂ ግን ብዘይ ሓሰብዎ ፍጥነት ትግራይ ካብ ተላእኽቲ ትጻረ ስለ ዘላ ዓብዪ ድንጋጸ ፈጢሩሎም ከም ዝርከበን እቶም ኣናእሽተይ ተላእኽቲ ብልጽግና እውን ናብ ኣዲስ ኣበባ እናሃደሞ ከም ዝርከበን ካብ ፍልፍላት ዝተረኸበ ምሽጥራዊ ሓበሬታ ይረድእ ነበር ሓላፊ ሴክሬታርያት ፕሬዝዳንት ታደሰ ወረደ ከም ዝተፈትሐ ተሓቢሮም እቲ ሓላፊ ፕረስ ሴክሬታርያት ብሶኒ ምሸት ብኣቆጻጽራ ሰዓት ግእዝ ከባቢ 1 ሰዓትን ፈረቓን ተኣሲሩ ከም ዝነበረ ዝፍለጥ እንትኸውን ሕጂ ግን ከም ዝተፈትሐ እሙናት ፍልፍላት ሒዘንኦ ዝወፁ ሓበሬታ ይረድእ እቲ ነበር ሓላፊ ኣብ መደበር ፖሊስ ክፍለ ከተማ ሓድነት ከም ዝነበረ ድማ ቢቢሲ ኣረጋጊጹ ነይሩ እዮም ቤት ጽሕፈት ፖሊስ ዞባ መቐለ ናይ ቤት ፍርዲ ምእዘዝ ወረቐት ሒዙ ከም ዝኣሰሮ ካብ ፖሊስ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ ቅድሚ 6 ዓመት ዝነበረ ቤት ምኽሪ ትኽልል ንኣቦ መንበር ሕወሓት ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዝዳንት ገይሮም ምስ ሰየመ እቲ ካቢነ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣኼባ ገይሮም ምንባሩ ይፍለጥ ነበር ሓላፊ ሴክሬታርያት ድሕሪ ሓደ ለይቲ ማእሰርቲ ሕጂ ኣማሲ ከም ዝተፈትሐ ዝተረጋገጸ እንትኸውን ነቲ ናብ ስርሖ ዝተመለሰ መንግስቲ ትግራይ በመቃወም በፌስቡክ ብዝለቆም ጽሕፋት ንምእሰሪኡ ምኽንያት ከም ዝኾኑ ፍልፍላት ይሕብሮም እምበኣርከስ ክብራት ተኸታተልትና ዜናታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም